چاچا! چاچا اڄ مان وڃان ٿو انڊيا. جيڪي نه اها سيما چار ٻار کڻي پنهنجي پيء جي امانت جيڪو سعودي ويچارو مزوري ڪري هنن جا پيٽ پالي ٿو، جيڪو هر سک هن زيفان کي ڏنو، ان سان ان جي امانت ۾ خيانت ڪري ان جا ننڍڙا معصوم چار کڻي وڃي انڊيا پهتي آ. اسان جي پاڪستان جو نانء بدنام ڪيو اٿئين. ناني جو دين ڇڏي وڃي ڪافر ٿي آ ۽ ان کي اڄ وڃي مان ڪافر جي موت ڏيندس. ان سيما جا جي اڄ ڪل نه ڪيم مان قيما ته منهنجو نالو مٽائي ڇڏجانء چاچا. او پٽ تنهنجي ڳالهه بلڪل صحيح آ درست آ پر پٽ جذباتي نه ٿي مدد رب ڪندو پر پٽ انڊيا وڃڻ جي لاء ٻچا بارڊر ڪراس ڪرڻو پوندو آ فوج سان لڙڻو پوندو آ پٽ اها ته ناممڪن ڳالهه آ ٻچا. هڪ غيرتمند جي لاء ڪوئي بارڊر بارڊر معنيٰ نٿو رکي. ڇا جا ويزا؟ مان وڃي هن فوج سان ٽڪرائيندس. هن پاڪستاني کي تون ڪمزور نه سمجهه. ان فوج جي لاء هي هڪڙو ئي پاڪستاني مضبوط آهي. انهن جون سسيون لاهي فوج جون وڃي سيما جو سر کڻندس چاچا، سيما جو سر کڻندس. پٽ جي اها ڳالهه آ ته توسان گڏ هي به پوڙهو ساڻ آ ڇو ته پاڪستان جي ننڍي وڏي کي غيرت آ. بيهه پٽ مان به توسان گڏ آهيان.